آئي آه سور ماري ڇڏيو آ پوء مانجو پير ويو آئي آئي. شا ٿيو ٿي چاچي معشوقه ڪري شا کان ٿي گابي وانگي رانڀاٽ ڪرين. هي ته وٺ ڏس گهڻا آهن سور ته نه سمجهينء مانجو اڃا مٿو اوکو ڳالهائجانء. الله ڏنو نه ڪو مرض ته پوء پڇنديسانء. هن مهل تنهنجا ٻه هٿ، ٻه ڪن، ٻه اکيون، 30 ڏند تنهنجا سلامت آهن نه، تڏهن ٿي مستڙي ڪندي وتين. پوء. چاچي معشوقه تو ليکي جي ڪچي آ ڪري. ليکي کي بهت ڪچي او ديو ڪري. 30 ڏند ناهن هوندا، 32 هوندا آهن ڪري. تون ڳڻي سگهين ٿي ڪري، one two four five six seven ٽي ڪري. پر 32 هوندا ڪري. تون منهنجا ڳڻي سگهين ٿي ڪري پر توکان ڳالهائڻ وهي ٿو وڃي ڪري ته صحيح طريقي سان ڳالهاء ڪري. هم. ڳالهاء هوش سان مائي، مان اڇي مٿي واري کي هيء ٿي سيکاري پئي. مانجا ته هن 30 ڏند هوڙان کاڄي ويون، جي تون کائي وين ته مان ته 30 چوندس نه. هيء وري مان کي سيکارين ته 32 ڏند هوندا آهن. توکان هوندا 32، مانجا 30 آهن ته مان ڪا دنيا کان 30 ڏند آهن. مان چڱن ڀلن جو دماغ ڦيرائي ڇڏيندي آهيان ڪري. تون وري ڪهڙي شيء آ چاچي معشوقه ڪري. خبر آهي تنهنجي ماکي جيڪا تون دنيا پريشان ڪئي آ دنيا توکي ڏسي دنگ رهجي وئي آ وڏي هوشيار آهين تون. مانجي ٽيچر به ائين چوندي هئي ڪري. اڙي تون اسڪول به پڙهي آن ڇا؟ مان وري توکي اڻ پڙهيل سمجهندي هيس. مان چيو ڄٽ اها ڳالهيون جهڙيون واهياتن واريون ٿيون ڪري ته مان چيو پڙهيل لکيل ڪاٿي هوندي پر تون اسڪول پڙهيل آن. پوء هي ته وٺ پڙهڻ لکڻ کان پوء به اهڙي آن. ائين ڄٽي نه چئو ڪري چاچي معشوقه. مان پنهنجي وقت جي ڊان هيم ڪري ڊان ڊون ڪا انتظار تو گيارهه ملڪو ڪي پوليس ڪرتي هي ڪري ٻڌو ٿي نه ڪري اهو مان کان چوندا ها ڪري. پوء گهڻا پڙهينء؟ ٻه درجا پڙهيم ڪري پوء وري مان وچ ۾ ڇڏي ڏنم ڪري پر ان جو مطلب اهو ناهي ته مان اڻ پڙهيل آهيان ڪري مان پڙهيل آهيان ڪري ڪنهن سبب جي ڪري نه پڙهي سگهياسين ڪري اڄ پڇتايون ٿا ڪري. سبب؟ ڪهڙو سبب؟ امان جو چوڻ هوندو هو ڪري جيڪو وڙهئي ڪري ان جا بج پٽ ڪري. ان کي نه ڇڏجانء ڪري، بدلو ضرور وٺجانء ڪري. ماء لڳي ٿو تو واري توکان به نابود هئي. سادي ماڻهو کي هڪڙي ڏاکي تي چاڙهي ڇڏيئين. پوء ٻڌاء، پوء ڇا ٿيو؟ امان ڏاڍي سياڻي هئي ڪري، ان کي نابود چئي ان جي بيعزتي نه ڪر ڪري. تون منهنجي لاء قابل عزت آهين ڪري، پر امان کان وڌيڪ ناهين ڪري. تون ڳالهه پوري ڪر ته اسڪول اڳتي ڇا ڪا نه پڙهينء؟ ڪارڻ ڪهڙا ها؟ فيٽ اينڊ فگرس ٻڌاء. هڪڙي ڏينهن مانجي مس مان کي چنبو هنيو ڪري. مان کي امان جو ڏنل سبق ياد هجي ڪري، بدلو وٺڻو آ ڪري مان شا ڪيو مانء جو هينئن جو ڪري ۽ جهمپ ڏنو مانء مٿو مس کي دسيم دسي مڪان چڪ چنبا هنيامانس ڪري اچي ٻارن ۽ ٻين مسن اسان کي معنيٰ ڇڏرايو آ ڪري مون کي اڃا تائين ياد آ ڪري مان مس تو لهان شا کان ٿي ڪري مٿو دسي ويٺي آهيانس ڪري مان چيو اڄ مان مارينديمانس ڪري اڄ مان مارينديمانس ڪري اڄ نه ڇڏينديمانس ڪري اڄ مان نه ڇڏينديمانس ڪري پوء ماڻهن مان کي ڇڪي پري ڪيو آ ڪري. لک جي لعنت تنهنجي عقل ۾، مس سان وڙهين ها، پوء اڳتي ڇا ٿيو؟ مان واري اسڪول وارن معنيٰ امان کي گهرايو ڪري. امان کي جو گهرايو ڪري، امان چيو اوهان جي ڌيء سان مس وڙهي آ ڪري، مس سان جهيڙو آ ڪري، مس کي نه ڇڏبو ڪري. ابا پوء اهو جهيڙو ٿيو آ ڪري، ڏند چڪ ٿيا آهن ڪري، باقاعده هل ٿيو ڪري، اسڪول سڄو گڏ ٿيو ڪري، ٻاهريان ماڻهو جيڪي رستي ۾ وڃن پيا انهن ٻڌو ڪري، اندر ٻه مايون وڙهيون ڪري. ماڻهو وري رونشي جا شوقين ڪري آيا آهن ڪري سڀ ڏسڻ ڪري معنيٰ ائين وڏو باقاعده جهيڙو ٿي ويو ڪري ائين اسڪول جون ديوارون معنيٰ ڀڄن پيون ڪري ايڏو جهيڙو ٿيو ڪري اسان ٻار جيڪي آهيون ته معنيٰ پينسليون شارپنر معنيٰ ائين گورا ڪڍي آياسي ڪري ته معنيٰ مس کي هڻنداسي ڪري مس ڇتي نه ڪري ٻار سڀ خلاف هس ڪري پوء ڇا ٿيو ڪري ته آخر ۾ معنيٰ ميڊم جيڪا آئي نه اسان جي انهي دغا ڪري وڌي ڪري چئي اڄ کان پوء نه ڀرڳڻ اسڪول ايندي نه ڀرڳڻ جي ماء اسڪول ايندي. فيصلو ختم، ٽاٽا باء باء ڪري. پوپري، او آئي پوپري. ڪاڏي ويون اي؟ وري ڪير آيو آ؟ شال آڌي موران، خوش لڳي پئي آن. چاچي معشوقه خوش آ؟ هي ظاهر ناهن ڪاڏي ويون آهن؟ ڪاڏي وينديون، ويٺيون آهن اندر، ستيون پيون آهن سڄو ڏينهن. هي ته مان جا حرام جا عضبا آهن جو مان سڄو ڏينهن هلان ٿي ڪم ۾. هنن کان ٿورو ئي پڄندو اهو ڪم. تون ويهه اڌي ته مان وٺي ٿي اچانس. سدائين مائي جهيڙي جي انڊن ۾ آ، ڪڏهن نه ٺري کاڌئين. الائي ڪيئن مان واري معصوم هنن سان هلي ٿي پئي. هاڻي اچي پوپري ته ملانس. امان خوش آن، مان کي تنهنجي ڏاڍي سڪ لڳي هئي. مان صدقو پنهنجي پوپري تون ڪمزور ٿي وئي آن، ڀلا ٽيم تي ماني نٿي کائين ڇا؟ خيال نٿي رکين مان چوان پنهنجو ڪڏهن جسم ۾ ڪو عارضو ٿي. نه امان مان خوش آهيان، بس ڪلهه ٿورو بخار ٿي پيو، باقي مان صحيح آهيان. بخار اڃا جسم ۾ هوندو نه جو ٻوٿ ئي سڪي ويو ٿي. دوا دوا نه وتي ٿي نه اڃا تائين؟ ها ٽڪي کاڌي آ بخار واري. چڱو صحيح آ ڏس فائدو پوي ٿو ته صحيح آ نه ته چئو روشن کي ته توکي ڊاڪٽر ڏي وٺي وڃي سڄي حقيقت ڪر ڊاڪٽر سان. مڙئي ممڙي ٿي نه ويهه اتي. توکان سودو آندو اٿم اهو ڪلهه پڻهين پئسا منهنجا ته راشن وتوسي جيڪو سنهو ٿلهو گهر ۾ هيو. پوء اهو چيم ته ڀلا توکان به شيء وٺي اچان. پوء اٿي هن ۾ سامان کولي ڏسجانء. ڪريم به هڻ ٿوري امان، پاڻ کي ٿورو ٺاهه. امان تون پاڻ غريب آن، مان کي آهي الله جو شڪر آ. اهو مان به تنهنجو لقاء ڏسان ٿي، مان پري ناهيان، مان هتي ئي آهيان. اهو سرف آندو اٿمانء، لٽا ڌوئجانء ۽ اهو توکان جيڪو آ ته ڪريم آندو اٿم، مساڳ، ٿورو پاڻ کي ٺاهه. وينج سينج، ڏهه ڏهه ڏينهن ٿيا ٿي وڃن ته تون وينج ئي نه ٿي. باقي ماڻهو مياران ٿا ڏين، چڀون ئي کنيون ٿي اچيس. ٻيو پاڻ کي ٿورو ٺاهه. ڏهه سال ٿوري ٿيا آهن تنهنجي شادي کي. هاڻي ننڍي نيٽري آهي، ٻه ٽي سال به نه ٿيا آهن شادي کي ته تون هاڻي پاڻ کي ڇڏي ڏنو آهي. امان مان کان واڪ ئي نٿو ٿئي، ڪجهه دل ئي نٿي چئي ته ڪجهه ڪيان. معنيٰ جسم ۾ سور، وات ڪوڙو آهي اڃا تائين. اڳي تون بي افعالي هئين جو تون هئين ويٺل، هاڻي تون مڙس جي مالڪياڻي آن، ٿورو پاڻ کي ٺاهه، لٽو، ڪپڙو، سينگار، ميڪ اپ، سرخي، ڪجل، ڪو سرمو، ڪو پاڻ کي ماڻهو ٺاهيندو آ. امان توکي ناهي خبر نه گهر جي جهيڙي جي، منهن ڌو به ته اها واويلا ڪڍئي، چ سڄو ڏينهن چهٽ مهٽ ٿي ڪري. پوء انهي کان جهڙي آهيان ويٺي آهيان اهو. اهو ته مان کي مائي موران جي رخ رواز مان ئي پتو پئجي ويو. جيڪو هن ٻوٿ ۾ سونڊ وڌو نه، انهي کان پوء مان سمجهي ويس ته هن مائي جو ڇا موڊ آ. ٻوٿ ٽورو ڪري اندر وئي آ هلي. امان هاڻي مان کي عادت پئجي وئي آ. هاڻي مان کي فرق ئي نٿو پئي. هو چوندا ناهن فقير پنندو رهي ڪتو ڀونڪندو رهي. چڱو ڌيء مان به هلان ٿي، گهر اڪيلو ڇڏي آئي آهيان. ڀتر به ويو آهي اسڪول. وري ايندو ته ليڦڙندو ٻاهران دروازو بند ڏسندو چوندو امان الائي ڪاڏي ڀڄي وئي. هن کي ته وري اهو ناهي نه. اتي ٻاهر وري ڇا ڪري ايڏو بڇڙو ٿي دروازي تي ليڦڙي. در بند ڏسي نه. اڙي تون نڀاڳا هاڻي ماشاء الله جوان ٿيو آهين تون سمجهه ۾ اچي ويو آهين دروازو کڙڪاء نه. نه اتي ليڦڙندو. پوء جا مان ڪيڪاٽ ٻڌندس پوء وڃي دروازو کوليندس. چڱو آئي مان هلان ٿي اهو سامان کڻجانء ۽ پنهنجو خيال رک امان. هاڻي توسان گڏ ناهيان مان. هاڻي توکي پنهنجو خيال پاڻ رکڻو آ. سمجهين ٿي نه؟ ڏاهي ٿي. چڱو صحيح آ امان. ڀتر خوش لڳو پيو آ نه؟ ڌوتي ملوڪڙي، مان کي ڄڻو خبر ئي ناهي ته هي ڪيتري معتبر اشراف آ. اسان جي سامهون ٿي لهي ڪري ڏيکاري. اڙي مان تنهنجي خاندان کي سڃاڻيان. مان تنهنجي رڳ رڳ کان واقف آهيان. تو جهڙيون ڌوتيون الائي ڪيتريون مان گهمائي ڦيرائي ڇڏيون. هن کان ته اسان کي خبر نٿي پئي. اچي ۽ ٻڌائي ٿي وڃي ڳالهيون. پر تنهنجي شرافت جي مان کي خبر آهي. جيڪي توهان ڌيء ماء شريفيون آهيو ته سڄي ملڪ کي خبر آهي. اسان نٿا چئون مان چيو عزت جو وقت گذري ته هنن کان ته هنن کي خبر نٿي پوي. موران او موران ڪاڏي وئي وري اها. بسم الله وڏا شيطان ويا ته وري ننڍا اچي ويا. جيء ڇا ڪان بڇڙيل ويٺي آن خير ته آهي. صبح سوير شيطان جو ٻوٿ ڏٺم ته ٻوٿ ڪنو ئي هوندو نه. سوئر مان ته هاڻي آئي آهيان تون ڇا ڪان تپي ويٺي آن. مان تنهنجي ڳالهه نٿي ڪيان توکون اڳ ۾ اها ملوڪڙي ٿي وئي آهي تون. تيلئون مان به چوان اڄ ڇا ڪا تنهنجي دوناڙ جو رنگ ڦريل آ. ڇڙي دوناڙ جو رنگ، مانجهه سڄي بت کي باهه ٿي لڳي وڃي انهي ملوڪڙي کي ڏسان ٿي ته. اهڙو ڇا چئي وئي جو صفا ائين بڇري پئي آن، ڀلا جهيڙو ڌيڙو ڪري وئي ٿي ڇا؟ جهيڙي ڪرڻ جي همت اٿس جو مان سان جهيڙو ڪندي، مان سان ڳالهائي ته ڏيکاري، دون ته چٻو ڪيانس. پوء ايتري ڪاوڙ ڇا ڪا ٿي ويچاري ملوڪان تي؟ پنهنجي ڌيء کي ڏسڻ آئي هوندي، ڏسي هلي وئي هوندي. تون ڙي مانجهي پاسي ڏو آن ڪن انهي ملوڪڙي جي پاسي ڏو آن؟ ادي مان ته تنهنجي خير خواهه آهيان. مان تنهنجي پراڻي سهيلي. پوء هاڻي تون مان کي پنهنجو دشمڻ ڪيون ويٺي آهين ته مان ڇا ٿي ڪري سگهان؟ چڱو اهو ته مان کي ٻڌاء، اهو وٽو ڇا کان ڪڇ ۾ کنيو ٿي؟ پنين ٿي ڇا تون هاڻي؟ مان ته آيس ڪم سان. مان چيو موران ڏي ٿي وڃان، تو ۾ هج سمجهندي آن نه. مان چيو وٽو اٽي جو وٺي اچانس، اڌارو. پر هتي آيس ته تنهنجو رخ رواز ئي مٽ آهي. پوء هاڻي مان ڇا ڪيان؟ ملوڪڙي جو ٻوٿ ڏٺم نه تڏهن مان چيو منهن خراب آ. توسان ته مان جهڙي ڪائي ڳالهه نه هئي. تون هڪ دفعو چوين ها توکي ٻه وٽا ڀري ڏيان ها. هڪڙي وٽي جي ڪهڙي ڳالهه آ. ادي منهن ڏسي مٺائي گهربي آ. چڱا باقي شاڪا بيان ڪڍي ويا آهن.